کہ آئی شاعری زبان ہمے جنگ کہ 2001 ءَ یا 2000 ءَ بندات بوتا اور سک باز گوشندہ بوتگاں یا شاعر بوتگاں، آہاں لوٹتا کہ ما استیں اے بلوچ ءِ جنگ ءَ را لوگ پہ لوگ ءَ سر بکناں، بلے آ گڑا یکیں استیں شاعری ءِ پیغمبر واجہ مبارک قاضی بوتا کہ آئی اے بلوچ ءِ جہد ءَ را، بلوچ ءِ جنگ ءَ را، بلوچ ءِ اسٹرگل ءَ را، بلوچ ءِ لوگ لوگ ءَ سر کتا گوں ہما وتی شاعریاں۔ او ہما شاعراں، ہما گوشندہاں ہوں سک شاباش ایں کہ اے وقت ءَ کہ سختیں حالات اتکگاں کہ آ دست یک گوشندہ ای کہ یک شعرے گوشی آ ہوں ایف I R بیت ایں، بلے آ بزگاں گوشتگاں اور آہاں استیں قاضی ءِ فکر ءَ را کہ آ بلوچ ءِ نجات بوتا، آ بلوچ ءِ وت واجہی بوتا، آ استیں شاعر گلزمین ءَ را مرچی خطاب رستا۔ آ اے وجہ کہ آئی گلزمین ءِ ساوڑ، یعنی کہ دریا، زیر، چول، مچکدگ، لاد، استیں چراگاہ، کوہ، شیپ، جر، درست کہ نازینتگاں، گڑا آ قاضی بوتا۔ اور قاضی ءِ اے فکر ءَ را ہمے بلوچ گشندہاں کہ ہما جنیناں کہ حشر کتا، گدوچی کتا، پچ دوچی کتا، ہما بلوچ نودربراں کہ اسٹوڈنٹ بوتگاں، وانگا بوتگاں، یا ہما بلوچ شپاں کہ آہاں استیں پس چارینتا، یا ہما بلوچ لبزانت کہ آ اکیڈمیانی توکا نشتگاں و ریسرچ کتا، پٹ و پول ءِ کار کتا، یا ہما بلوچ ڈائسپورا، من درستاں گوشی کہ بلوچ ءِ واسطہ بلوچ ءِ ڈائسپورا، مطلب کہ ہما بلوچ کہ چہ بلوچستان ءَ ڈن ایں، مرچی دبئی ءَ ایں، مسقط ءَ ایں، بحرین ءَ ایں، قطر ءَ ایں، یورپ ءَ ایں، امریکہ ءَ ایں، آہانی واسطہ ہوں آ بلوچ ءِ زبان مبارک قاضی بوتا کہ بلوچ ءِ درد ءَ را، شپانک ءَ را، بزگر ءَ را، بلوچ زالبول ءَ را، بلوچ نودربر ءَ را، بلوچ سیاستکار ءَ را لوگ لوگ ءَ سر کت۔